السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہاں دھپ دی لوکیشن دے نال نال کر گھدے آپاں ولاگ سٹارٹ۔ پیارا جیہا ولیج لائف دا نظارہ اور خوبصورت جیہی آواز سرائیکی۔ کیوں پیار نال ٻولاں، کیوں سکون نال ٻولاں، کیوں ماحول نال؟ کیونکہ سردیاں آ ڳئین گاؤں دے اندر۔ تے ماشاءاللہ اپر پاتا ہے، کوٹ پاتا ہے، فل پروٹوکول نال تے فل محبتاں نال تے فل خوبصورت جیہے سورج دی کرن نال۔ اے جیڑھی سامݨے سورج دی کرن پوندی پئی نا، چیک کرو، کیا بات ہے، تیݙی خیر۔ امان بابا، امان توں بابا، ہݨ ساݙے واسطے محبت بݨ ڳئی تیرے نال، کیونکہ صبح صبح دا نظارہ ہے تے بڑا پیارا پیارا ہے۔ ہر سائیڈ تے لوکیشناں فل پھبیاں ہوئیاں سامݨے۔ اے نواں سرپرائز آ ڳیا۔ ہاں، کیا تھی ڳئے؟ ہاں، ہائے، بس آ ڳئی ہے۔ ساݙا احمد گھروں بھڄیا، اپݨے گھروں دوڑ لا کے آئے، ݙسݨا ہے بس آ ڳئی ہے۔ ہاں، بس آ ڳئی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، سپیڈ اچ آئے جلدی جلدی تے آکھݨ لڳے بس آ ڳئی۔ تہاکوں welcome back تھی ڳیا اپݨے چینل تے پاک ولیج لائف دی آواز تے۔ صبح صبح the time ہے تے نظارہ فل پروٹوکول اچ ہے۔ پتہ نہیں چہرہ کلیئر آندا پیا کہ نہیں آندا پیا، بٹ مائنڈ نہیں کرنا، محسوس بھی نہیں کرنا تے پھباوݨے چہرے کوں۔ اوکے سنگت، جتھاں وی ساݙے دیس پردیس والے ساکوں ݙیہدے پئن، انہاں کوں welcome تھی ڳیا ساݙے پاک ولیج لائف دی آواز تے۔ سلیم کھوکھے والا یوٹیوب چینل سلیم کھوکھے والا، فیس بک پیج سلیم کھوکھے والا، تساں ساکوں ݙیہدے پئے فیس بک پیج تے، اتھاں کریسو ساکوں فالو تے پیار ݙکھیسو اپݨا فیس بک پیج دے نال نال۔ اوکے سنگت، تے تہاکوں ایویں نظارے اساں اپݨے پیارے پیارے ݙکھیسوں راہندے ولیج لائف دی آواز دے تے خوبصورت جیہے۔ میں صبح ݙیہدا پیا ہمی ولاگ اوندا، تہاکوں اوندی میں نشانی ݙیواں۔ اوندے میکوں چینل دا ناں تاں نہیں پتا کہ جیڑھا آہدے میں بوتل سلپ کر کے کامیاب تھیاں۔ پر یار اوندی بڑی پیاری آواز لڳی، بڑا پیارا نظارہ لڳے۔ میں اکثر اوندا ولاگ ݙیہدا کائنی، لیکن میں پہلا ولاگ ݙٹھے، ٹک ٹاک تے وی اوندی میں ویڈیو اکثر ݙیہداں۔ او نا بوتل سلپ کریندے نی، بوتل سٹ کے نا ݙیہدن کامیاب کون تھیندے۔ تے لیکن او بوتل سٹ سٹ کے نا کامیاب تھی ڳئے۔ بٹ اوندا میکوں پسند ہے کانٹینٹ۔ کانٹینٹ اوندا اے ہے، اوں آکھیا اساں بے حیائی پھیلاوݨ توں بہتر ہے کہ اساں بوتل سٹ کے وائرل تھی ڳئے۔ تے سنگت اپݨا وی کانٹینٹ وائرل تھیوݨ والا ہی ہوئے۔ سرائیکی کلچر دی شان ہے تے پاک ولیج لائف دی آواز ہے۔ خوبصورت آواز، مٹھڑی ٻولی، سرائیکی کلچر، اے ہی پروموٹنگ the area ہے۔ اپݨا فل ماحول ہے تے فل خوبصورت جیہا نظارہ ہے۔ نہ کہیں دی کاپی کرو، نہ کہیں کوں ماحول ݙکھاؤ تے نہ کہیں دے نال ویڈیو بݨاؤ۔ لڑکیاں دے نال ہی، آنٹیاں نال وی، عورتاں نال وی۔ بہتر ہے اپݨا کانٹینٹ آپ ہی لبھے کرو۔ میکوں ݙیہدا ݙیہدا اڳلا بوتلاں اچ ونڄ لڳے ہوئے سنگت۔ چلو بٹ کوئی ڳالھ نہیں، اپݨا کانٹینٹ خوبصورت ہی ہے، وائرل انشاءاللہ، کامیابی محبت اپݨی ہے، سپورٹ ہی ہے۔ تساں سپورٹ کیتی کرو، تساں محبتاں ݙتیاں کرو، زیادہ تہاݙا تے سر کھاندے نہیں تے ول تساں آکھسو ساݙا سر کھاندے۔ ایݙوں ماشاءاللہ سلو نال آئے ہوئے ہن، ایݙوں رکشے والے وی آئے ہوئے ہن، ایݙوں ساݙا احمدی ہے تے ایݙوں ساݙا اپݨا پیارا جیہا کھوکھا ہے، یوٹیوب چینل پاک ولیج لائف دی آواز سرائیکی۔ ایکوں لو you کر کے مریسو کمنٹ خوبصورت جیہاں۔ چل کے تہاکوں اڳاں دا ماحول ݙکھیندے ہیں، پیارا جیہا، جیویں کہ اڄ سورج ساکوں محبتاں امان بابا ݙیندا کھڑے۔ اوکے سنگت، جڑے رہسو احمدی دے نال۔ ہاں بھئی احمدی۔ سنگت سردی ہے نا، سردی دی وجہ توں کر کے ایویں کریندا پیا میں۔ باقی ماشاءاللہ خوبصورت جیہے ولاگ دی طرف آپاں واپس آ ڳئے ہیں، زندگی بخیر اور انشاءاللہ۔ سنگت چائے آ ڳئی ہے گرم گرم، چائے تساں پیندے وے تاں ست بسم اللہ، نہیں تاں ول اساں آپ کلھے کلھے پیندے پئے ہیں۔ اے فیمس ڈائیلاگ ہے، تساں پہچاݨ کے میکوں ݙسائے ڈائیلاگ کیندا ہے فیمس۔ تساں پیندے وے تاں آؤ ست بسم اللہ، نہیں تاں ول اساں آپ کلھے کلھے پیندے پئے ہیں۔ ول اساں آپ کلھے تاں پیندے پئے ہیں نا، چلو کوئی ڳالھ نہیں۔ تے باقی امید کریسوں تہاکوں ساݙا اڄ دا ولاگ پسند آسی، خوبصورت جیہے ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ محبتاں کیتی رکھو، ایویں لائک سبسکرائب دی تن چاڑھی آؤ تے ویڈیو ساݙی پوری واچ کیتی کرو۔ تہہ دل توں تہاݙے شکر گزار ہے، کیونکہ تہاݙا بھرا سپیشل پرسن ہے۔ ایں ڳالھ دا وی تہاکوں علم ہووݨا چاہیدے۔ تہاݙی سپورٹ ہوسی تاں اساں کامیاب تھیسوں۔ ریکویسٹ ہے ذرا شہزاد تلے ݙکھاویں۔ تے اے ݙیکھو اساں کہ کوئی ایں کے لوہے دے ذریعے اساں چلدے ہیں۔ لوہا پاتا ہے لوہے دے ذریعے۔ ہک بھریز ساݙا 8 کلو دا ہے۔ 7-8 کلو دی وزنی جتی ہے۔ تے باقی ایویں ماشاءاللہ محبتاں کیتیاں کرو، سپورٹ کیتی کرو۔ چلدے ہیں تہاکوں ٻاہر تھوڑا جیہا ٹریول ݙکھیندے ہیں، خوبصورت جیہاں۔ تے ول تہاݙے کول گھنسوں اجازتاں، رہو نال نال۔ Welcome back سنگت، بھرا تہاݙا آ ڳئے ولا واپسی ولاگ دے وچ خوبصورت جیہے نال، کیونکہ اڄ دا ولاگ بݨ ڳئے دلچسپ۔ چھوٹے چھوٹے جانور تے لیلے ٻکریاں دے نال نال فل سرائیکی دا ماحول پھبا ݙتے۔ امید ہے کہ تہاکوں ساݙا اڄ دا سرائیکی ولاگ پسند آیا ہوسی۔ تے ایویں اپݨی پیار محبتاں سپورٹ کیتی رکھو، کوئی غلطی کوتاہی تھیسی تاں اساں کریسوں معذرت، دلوں معذرت۔